اهلا وسهلا في السعوديه. هم كعبر الايام خفيف كنا يعني عند كان يعني في بيوت كان يعني في دكاكين كان يعني جنب البحر انك دورو صحة كنت تفرجوا على البحر اسبلي انت كنا يعني عند كان كسب حج كما كسب ليوني حج عبد الله مسافري ابي اهلا وسهلا. اهلا وسهلا فيك وفي حمشرياتنا كلين. ابي تركيا كنا شجان بو حفته براس بيدي شكليك يا بلم önümdeki oyuncakları tanıtalım. Bir ufak bir değişiklik hoş görsünler. Bu tamam ne gerekiyorsa beraber. Şimdi bu gördüğünüz oyuncaklar Siirt'te kurulan kadın kooperatifinin Babil kadın kooperatifinin el ürünü göz nuru oyuncaklarıdır. 3 tane atölyede Nurten başkanlığının Nurten Temiz'in yaptığı 3 tane atölyede kadınlarımız özellikle ev hanımları genç kızlarımız eğitimlerine ara vermiş ya da eğitimlerini açık lisede devam eden genç kızlarımız, kadınlarımız aile bütçelerine katkıda bulunabilmek, ekonomik yönden güçlü olabilmek, ayakları üzerinde durabilmek için bu oyuncakları üretip Türkiye'nin her yerine satıyorlar. Özellikle tavsiye ediyorum bunları bulunduğunuz yerde tanıtın, ihtiyacınız olduğu zaman çoluk çocuklarınıza bunlardan alın. Ben şey de vereyim, post kargoyla da gönderilir, çok değişik ürünleri var, yalnız bunlar değil tabii. Değişik modelleri var, 150'ye yakın modelleri var ve fiyat olarak da çok ucuz. Tabii fiyatı söyleyemiyorum çünkü modeline göre değişiyor. Modeline göre değişiyor. Bunları geniş bir şekilde şeyden de bulabilirsiniz. Zivzik markası adı altında Instagram'da, Twitter'da ve Facebook'ta Zivzik oyuncak diye bulabilirsiniz. Ayrıca bir numaraları var. 0501 908 56 56 0901 905 56 56 bir daha söylüyorum 0501 906 56 56 0501 906 56 56 akılda tutulacak bir numara 906'yı ve 501'i hatırladıktan sonra zaten gerisi 56 56 bizim Siirt'in plakası özellikle çocuklarınıza oyuncak alacağınız zaman bunları tercih edin. Bir telefon ya da bir Instagram hesabından, bir Twitter hesabından veya diğer sosyal medya hesapları üzerinden hem bunları istediğiniz modeli seçebilirsiniz. Hem Siirt'in ekonomisine o çoğu dar gelirli olan ailelerin bütçelerine ekonomik yönden bir katkıda bulunmuş olursunuz. Söyleyeceklerim bu kadar. Umarım Siirtler bu markaya Zivzik oyuncak adı altında öncelikle Türkiye daha sonra da dünya markası olma yönünde iddialı olan bu hemşerilerimize, bu bayanlarımıza destek olursunuz. Çünkü bayan emeği kutsaldır. Bunlara lütfen destek olalım değil mi Hacı abi? Vallahi güzel bir uğraştır yani. Güzel bir sektördür. İnşallah tutar da hem memleketimize hem ülkemize de bir katkısı olur. Bir de şeydir. Tamamen el emeği göz nurudur. Fabrikasyon değil. Yani kumaş hariç kumaş tabii ki fabrikadan alınıyor. Fakat onun dışında hepsi gittik atölyelerini de gezdik, üretimini de seyrettik. Hepsi tamamen el ürünü, göz nuru ve arı gibi çalışıyorlar. İnsan imreniyor. O alın terlerine saygı duyuyor, o emeklerine saygı duyuyor. Dediğim gibi lütfen destek olalım. Bir daha numarayı lütfen ilgilenenler numarayı kaydetsinler. 0501 906 56 56 0501 906 56 56 Umarım STK'larımız, umarım zengin iş adamlarımız ve tüm hemşerilerimiz bu işe eğilirler. Bu şekilde bu kooperatifimize destek olurlar. Siirtler olarak birbirimize sahip çıkmamız lazım. Hele hele bayan emeği, göz nuru. Bu ürünleri satın almak, desteklemek
bizim için hem bir Siirtli olarak hem bir insan olarak kutsal bir görevdir diye düşünüyorum. Kendilerine de başarılar diliyorum. Hem Nurten, başkanları Nurten Temiz ve emeği geçen küçüğünden büyüğüne kadar bütün bacılarımıza, bütün kardeşlerimize de başarılar diliyorum. Söylediğim gibi 150'ye yakın çeşitleri var. Burada 4-5 çeşidini sergileyebiliyoruz ancak doğal olarak hepsini sergilememiz mümkün değil. Ayrıca haberini de yaptık. O haberimizi de izlediğiniz zaman bulup izlerseniz nasıl el emeğiyle, göz nuruyla hazırlandığını, içlerini doldurduğunu, dikişlerinin yapıldığını görmüş olursunuz. Evet Hacı abi. Şimdi ya oyuncak... Güzel bir sektördür aslında. Bunları dışarıda kırtasiyecilik yapan hemşehrilerimiz, çevremizde hatta büyük şehirlerde birkaç tane öyle mağaza özel olarak ilgilenirse tutturabilirler. Yani onlar da ilgilenebilir. Ya. Ayrıca çocuklarının doğum gününe hediye almak isteyen, çocuğunu sevindirmek isteyen. Yani dışarıda büyük şehirlerde de tutturabilirler. Tabii. Çünkü hayır, burada daha ucuz işçilikle imal edilen şimdi dediğim gibi oyuncaklar fiyat olarak da çok daha ucuz. Yani fabrikasyon ürünlerine veya dışarıda üretilen ürünlere göre çok daha ucuz. Ya bunlara destek olalım. Şimdi Hacı abi, nibdi bil arabi. Zavucna ebinne obinitne. Evet. Arif. Usalna ebin. Yani salli nibin. Salli. Ba'd sene, sene unus, Allah kaddur. Kinnitna hibliyt. Evet. Ve ba'd sehte şuru aştiyem, cel veliyeti dünyi. Salna nevi. Nevi, unutmalar için söyleyeyim, torun. Çünkü fi kelamet. Hatta aklım yahut kâkâdâbli. Allah Allah irza aleykin. Kelamet lekin sin emniyet hatruin belne. Sahbese kelimetin nefiye emniyye kelimet lekin tese. Kintese tabi. Nefiye emmi yekferun oni havaleyne fil avli avyuhul krafiyeyi. Rasatka. Rasatka yamlu eser diye mu yamlu bu şekil nefiye kelimesi. Ama hem şahledin ul torun. Eh. Ya ebi ebni ya ebi ebni ya ebni ya ebni ya ebni ya ebni ya ebni ya ebni الله يخلي نفيته ويده والله نفيته ما تلوله ما ناش شاكلين يعني الابن ميولي البنت امي شاكلين تم تعمل يعني مدى الكلين الكره ابن ناس نفيتنا صار انشرحنا جابوا له الشاس عقني له الشاس ايوه جابوا له الشاس هديات و لا لا تخ الام تخ ليس لها بيت ابوها هم يسوي ايوه الدوله تشيس الدوله بزيري والدولة بقلاوات والدولة هديات والدولة ليرة هدي كل واحد على إمكانه اجلب في الدولة بلازيك اجلب في الدولة ليرة اجلب شارك ليرة اجلب بارات اجلب حويس كل واحد على إمكانه يوم صلى من يبعفوا له غداء تاكي بوش هدي يبعفوا غداء فقيل شان وش الجماعة مش هالي حواليا كباب للسوق للسوق كله هدي يبعفوا له مع عمي ميو أمي وزبزمي تستقوى شعراي تستقوى شعراي حليب أمي نونو كل تشاس من البريك مني يصير بريك مني كرا اللي جو البريك اللي جابوا له هدية الولد بلا هدية حتمويرو أي هم بي حتى السابقة يسوي بريك معادات ما بقى أكي منفريد بقى يلتموا له فلان يوم دي يقبلوا البريك يعني فرتكر يا يسوي موليت إيه يا يسوي موليت فرتكر يسوي لنتشقل ياكي بقى ايه من اللي بقينا نازكين ايه ادي لا كلهم يصيروا ادي والاسراف من الزيت ايه؟ صح قبل كيجو تشاس الولد مثلا الولد كسر يجيبوا يجيو البركولو اش كيسوا لي كانت انكا باستا انكا شاهي انكا وصيف لي من لطا الصح في فط تشنة باستا ما باطن قبيل لا مو غيرك ما هي وكيف نقلك يودولين أولي بزرات كي قسمون شال نيجي شاك لا لا على ليلة البقى يلمون فرد بقى يلمون فرد يوم فرد هم يسول تشقلي بيريك هكي بيتنا ما بقوا مساعدين وكما لألو كل شال المسافر بقى نحط أشياء بوش أكفر دام المسافر إنسي كرام شال المسافر بوش أكفر من أكس سبب الإنسان ما بقى لين زمان بوش أكيد وفرت يوم ده ننقفي أكيد وتحمل من بوش ماك ما بقى هم تحمل وهم سخلي وهم أفارات وهم في أكثر سبب بقى يسوي أكيد في يسوي يوم كما ليه الحجابة يعني فلا دي أكفروا مني مش قادر لا يصير عيب والله ده نقرأ موليت عرفت
تفلانيوم تفلانيوم مو مو سادجه مو همش الولات من شرط بيريكات بقى يسوي هيك إيه. لجوم الحشم بقى يسوي ولا فلانيوم يسوي بيري فلان بقى تاكي يلمون فرد كره فرد إيه. تشقلي فت مصرف فت مصرف فت لبكي مو يتيخ كله بيسي ايري دي جيلو مسافر ايرية باك ايري دي حبوا روح ودي يستنبول كان يجي دي نبوا في البيت قبل ما كان في نظيف في البيت ما كان يعني كان في نظيف في البيت ما كان كمسح لا يحسبوها غلط يعني كانوا سخين البيت كان نظيفه كان كس دي كنسو كانوا كسبات آه كانوا بس عشان نظيف دور لك على مرة اطلب لك 500 هيك يعني تجي تعينوكم يعني ما يصح دولابات ما كافي فترينات ما كافي سحبات ما كافي قنابات ما كافي بنظيف البيت مني ما يصح لهم شغله بقى يجي مسافر صاحبة البيت مني بقى تجر زي بوش كسر تحرمي بعد امي تبطل بوش تنهلك يعني هي مسألة في أك سبب بقى يسو يوم كما القبول جني بقى يسو فرت يوم يعلموا بعضين يعرفوا من دي يجي من ديرو بقى يسو تلفونات والله فلان يوم يالف دين يالف ألفان شاخ يسيروا مساعد فرت يوم يلتبوك لين يودوا هم هدياتين وهم يسو صحبي وهم يأكلوا أكلين صاحبي البيت ما يسو فرت أكلك دانت كويسة شاك اليوم مو يتيخو كلهم يسو دادت ايري ايري هاك مية تشقلي اي همي بلي إيه مصرف مية اكرا تشاس الولاد تخوات شخلي كيسر ابين زيت كيسر اكي زيت واكي كويس زيت كان يشرحو يا قرى لابي في التسايب طرط لشنو يعني في ممالكنا زيت في كل موضح مية الولاد اكي زيت صح صوب السما ممالك لخ صوب الاغدني سباطي مية بط سقون عرفت مية بط السحر مية بط السحر بط الولاية السحر في الولاية زيت لنا السماء زيت لنا هكي شال ولاد شال ابين زيت لنا هيجان زيت لنا فرحة كره كي ابين من يسير وبنت من يسير كي حبرو البزرة بزرة بزير بلكي احشي ما قولي الجنجين ما عرفو شنوية شكر ذاك يلنس البزير مو بزير وبس اللي ماكله روح سحشخ اللي ماكله روح العادي يحسبوا البزر هو بزر بحده ما هو بحده هاي هم بيقتت له مسرح حد جواته كوب بندق بكوكلوز شوكولاتة فستق دي حال حال نجيسه زنجيجي سكر اللوز ما بقى كما قبلك سكر لازي دير يحطوه بقى تاكي مسرف كفير امي يعني 7 كيلوات 10 كيلوات 10 كيلوات 20 كيلو هاكم حال حال نجيو على شورتي الإنسان أجلب يروح 5 مسافرين أجلب يروح ليفين مسافرين كراك البزير مني ما كيب باشا صاحبي مكي قسموك تشوك لحد من الغسط كاخيت عرفت مو بزير نعم كي يدوروا عليه ويحتو سيباري شو هلا ما يجي ويشوك لحد من الغسطات من كواغيت من الشنوات ويقسموا شال جيران يفتخرون يعني شال اهيل شال جيران جالنا القضي شال هيك الجو حد جابوا هديه جابوا هديات كي يحتوين غير ليش نو اللي ما قد جاب هديه كي يبعثوا له يبعثوا له ايه كرا الابن صلوا سنة ونص قبل في الولايه قبل السنتين اما انا ما احد بكي تاخور ابنه لا ما كافي ياكيش كي صلوا بالفربة حسني كاتب دي نخشي كانت بشقة كيسلوا مع زري بشقة دي كي حكموها كفي شي لخني إن كان لهن ولاد لخ أخ لخ عمو أخوك أحشي قريب للزواج للفرحة كيسوا جملة دي زوجو عمو يا أبيتو يا خالو يا بأخته يا بعمو كيسوا فرط عرس عرس فرد فرحة إنك للطهير بكالو أيري مصرف أجلب طب يهم كان دنيا إيه ساوكرا دنو المال ما في أحد ليدي زوجو كيسو يطهروا الولاد بحدو حكرت شخلي كيطهروا الولاد شم كيسو كلنا يعني تحت سنتين حتى ما كيطهر ما كيطهر فرما 5 سنين سنين 4 سنين أكفرهم كانت بين الفاف والخمسين أكي كانت نقل قبل أيهم بالطهير ميك ما كافي دكتورات صح يا يوديو القسطخانة يا يوديو شنوات اقم نيدي نجي او برش كيسو كي حبرو له الحويس اكرر الحويس حويس اموتي الحويس
طباخ ولو شنو اكمي دكيسلو شنو يعني مو بيت الولد دكيسو لا دك يطلع له نسيته اسمه ابا ليشتري له حويس كريفو كريف لا الكريف اكل كريف كريفه اوكي يستن مشكش يودي السوق يشتري له بدله قنره حويس طباخ قليج كيف يقول لك يكتب عليه ما شاء الله كانوا شنو تقول لكم كيبو في اكل محل امي اكي ارنك اي كيبو ارنك كمي وانك فقير شمي كيسلو ماله يمكن دي ماله يمكن كيستقرفن كيودوك الحويس امي يلبسون شاكل وليت تقول لكم كيشرحوا عيني حويس عيني عيني حويس كيلبس يعني عشان كيسو عرس امي كيدقوه اجلاب بدي نجي نشال عرس بعت لك يشتروا حويسه من قبل يوم يومين كيبدو هيدي هيدي هيك يدقدقو هيدي عرفت اجلاب كيسيحوهم الله يرحمها سبوتات هيك اجلاب كيسولي كيسولي فرحة هيك شنو اجلاب كيستنبرو ولد كيسيحو سبوتات هيك كيسو عروسي شنو رجل ما كيسو بوش عروسي شطاهيرة ما لكيسلو بن بعبين اقولو بن بعبين وكيسو مولة فقيلك يا اجلاب اجلاب ايه اجلاب كيسو هم مولة فقيل هم مولة فقيل قبل كدورو اجلاب على الفرس على الفرس كيزينو الفرس يأكل حبيس لك سول السحب نمد الفرس يودو يحلقو راسو الكريف كيودي غير حويسو ما يحلق راسو يحلقو اولي ارقداشينو معه يغنو له يصفقو له ينشرحو له كافيك قبل كانت اي لنجة كي زمان فكرة قبل كمالية الدكتورة ما كافي الطهير في البيوت كيصير كيصير في البيوت وقل الطهير شي امي كانوا بربرين وكافي الله يرحمه عمو عبد الرحمن امي وكافي عمو عبد الحكيم الله يرحمه ايه اولي الفنين كانوا حاكمين هكي كاكل ايه عمو عبد الرحمن كان من القسطخانة ايه عمو عبد الحكيم كان في القسطخانة في العسكري قسطخانة ابو جودة عزال و نهات عزال نوزة عزال اي اخم كان عيني يا شنشتر بعد ادي عمو عبد الرحمن كان زيت قريب كان عمو عبد الحكيم بيته كان عن جميح الكبير كالو اولاد ميزم تعرفين جودة عزال كيلعب معنا بالطب نهات كان تمام اولاد عارفين هو مو يختر بالي مو يختر بالي الله يرحمه كان الله يرحمه اني كيتروح واحد غير طهير امي كيسوه تداوي امي كيسول انسانات تداوي كالين اكي امكانات لانه بالتركي خلق حكيمي ايه كان خلق حكيمي كان كفي للنسوان بخلق حكيمي امور كانوا للرجال او لو كانوا وقفرون جدات ايه لا لا غير جدات كفي الله يرحمها يا سليم امي كسي تداوي يا سليم امي كان جد عيني ايه هم جدي وهم كسي تداوي اكي اكم يخطر بالي إيه؟ الله يرحمه الله يرحمه كلنا ولك راحوا إيه؟ وكانوا البربرين اجلاف انك ابو عند من يحلق عند شنو الا ديك يجي اكبر بغيره ولي الاثنين البربرين ما كانوا متهر شي كافي تلوني كي جاتب تلوني كي يروحوا سوريا يروحوا العراق يروحوا العراق كي يروحوا كدارو اورتادو وكلين كدارو هناك تلوني اما السعرديه ما كي يروحوا بوش البربرين كانوا في الولاي ان كان بيروح الولاي شي كيدور والله دين كي عشي كيسيحين ان كان بيروح الولاي مهم تلوني كي يروحوا كانوا جزجيه كي طبيب كانوا جزجي وكي جيلي حتى في بيارة صار لي صار صدام فلان ولدت اللي بقيله مو أنا أبيك تطهروا اللق الرامسك أيوة وكيف تطهروا كيسو يا ري ايه موي زرنا ناني نانيك طهرناه نانيك سينا له عرض كالعب وراك زمان مدي اشقاط كانت تساوي ما كانت ما كان عروف اما بلكي كانت تساوي مي شوكي اونو كل شنو كل بنتلو كيروحوا ايوا كيروحوا هلا كانوا حكيمين هكي هلا قبل 10 سنه منين كيروحوا 15 سنه كيروحوا ايه كيروحوا بلكي السحم يتوكي بلكي السحم يروحوا مو نعرف هكي في السوم كافيهم كانت الويني عمو فرش كان في الليسة اخم في زني كانت الويني كانت الويني ايه اخم هم كان في الليسة مامور وهم كان متهرجي في الولاية لا لا كافي في تلو إيه؟ كافي يعني ذات تلو كلين كانوا هيك مشهوري مشهوري كلا متهرجي إيه نقل يقولون البربرين مو هم الطهير بحر البربر كان حكيم كي يقلي حفراز كي يدوي عينين كانوا إيه كي يجر أنا كنت صنع بربر كلا أستاذي كي يقلي حفراز كي يقلي ما كان متهرجي ما هو كانوا صنعت لك كي يتلح أولي علق كانوا كتجي في حلق وحشي سلوك كالوم قص كي تيلع هكيك البقات في حلق وبدا الدكتور ريته هكيك كي سو
كانوا خلق حكيم ليقولوا حكيم الخلق. كرجين أهم ضحير كي يلموا الأهل الرجال في أوضة أيري. أما دي الكريف كي يمسكوا لا لا النسوان النسوان كانوا أيري النسوان دي الأم كاتبكي عليه وشغلي كي يطهروا كي يهللوا يدقوا يهللوا يغنوا بعد شغلي كي يغسلوا شنو عفا دارسين تشربي كي يحطوها في الطبق يدوروها شال الرجيل يحتوي هديات اجل كل وقت كيزا تشاك تشاك بارات يحطوها في الطبق يحطوها في الطبق هذه كانوا بارات ورقتين ونص خمس ورقات ورقتين وشي كي بط 5000 صحيح كانت اكي يعني بارات الكاغيت كانت ورقتين ونص وخمسة وعشرة بلكي 50 مكافية تشاك ما كانت الشيء دولوك اما اولي للقسيم كانوا اولي يعني بعت لي اقول لك الرجال كيحتو كيودوها للنسوان اقول لهم كيحتوون هديات ويهللوا ويصفقوا ينشرحوا كانت فرحه هيك كما الزواجيه يعني اللي معك الزواج ولا كانت فرحته فرحك الارى وكانت هرف قبيل كرا مو في شيء في شيء لخ شم كي تحروي في البيت في الاسره في الموس كان موس كانوا موسيكلين كانوا موسين ما كافي أولي جليت ما كافي كان موس كيلو تبروك كان موسين حتى استادي كان بربر كانوا أولي اللي يشرخ الموسين ملتليوني بكلين كيجو عندي عنده يشرخ أولي موسيني كيودوين يروحوا برا فيه الموس كان تبروك كيلو قدصال هكي كان لانا كلاريتو شيلك كلاريتو في الحرق في الحبيك الحرق في البلاد أدي في السلط في السلط بقى طلعوا تكنيك دي شتي بقى لا قلب كين زحكين أو اللي بقوا كلين من في زمان قبل صح أي في 15 سنة 20 سنة في الولاية شي ولاية من في الولاية جوات الولاية في الأبيوح معروف أما جوات الولاية ما في شي ولاية اللي ما يتهروا في القستخانة بقت أهكي ما بقوا لكم تهرشيوني في الولاية من النقلي كانوا سنة كيارين يا يهمبي فرط امتهر كي تهر 5 6 10 أنا كرشي في إسطنبول في سرير علموني الطهور لواحد جابوا دكتور كان ما أعرفش كان بلكي سوا فيه ورش مش ساعتين توافق كيصير في الولاية ساحكا كتهر 20 واحد يعني أكي تشرموا ما عرفت واللي كانوا صنعة كارين كانت إيدي خفيفة كانت تعلموا كانت إيدي خفيفة بعد فين يوم كيجي شيلك شنوتو بيزتو ويسيو بانسومان كيفربوا شعري التوس في قدرة الله كيستراح يعني ما كيف زعودي شيء ميقرقها بمشي شيء شنو في رات الله من قبل من كانوا زيت قوي أو اللي تقبل من كانوا زيت قوي كانوا زيت قوي مي وكانوا زيت إنان شليمي ما كانوا بزوعين كما السحب ماتي نبات ها شغلة كيقصوا كيب كل مات عينين كيجو شنو أما كيحتو فمو اللخماي ما طلو كجا العصفور جيت الحمامي ويفربوا الموس كيروح يا أبي هب نطلب مساعدة أي الله الله يرحمه الأولية شكلة له كله قم روح لأن من لن طول أبوش شيلي قرينا قرينا نقوم الروح عرفت سيكر نطلب مساعدة نطلب إذن من مسافرين باقوا مسافرين واللي تعلموا رحل ذاك الحفتي إني ميسو مرق تشغد نطلع إن شاء الله السير أكي سيد اللي عندي بخاطر ده بوب خاطر كين بوب الخير إيه أنا من قبل اللي دال كين بوب الخير الأوينجاغات لا تنسوين عمنوين وغير آكم نيهم تلفوني قيدو عند كين 0-5-211 0-6-8-8-8 شليلي اللي كان تخميمي شي اللي تريدو دنكريو شي اللي تريدو دنقولو بحث الولاية بحث ولاية القبيل عادتنا عرفنا عادتنا أولي كلين ناني حفرين شالي دنكريين خطرون بلنا ناني إنك اللي كان شي اللي تريدو دنكريو خطرون بلنا دنكريو غير كل كرة نلك يعني أم دنولا كرتلق أفرلي إنتين إنك في سردية شي في التجارة في الصنعة في في الدولة إني بوش ملاح وإني حببوا روحي حمشي حمشرياتنا إني ملاح حمشي الناس إني ملاح بعفو لنا سامين دنولي نوني هي كلتنا نفتخر فين هي نقول لك إن شاء الله يزدادوا كيس أردية تونا مساعدة بوب الخير